تو ایک غزل یا ایک نظم آپ مختصر ہی رکھیں گے، کیونکہ فہرست ہمارے پاس طویل ہے اور وقت کم ہے۔ میں جلد ہی بغیر تاخیر کے اپنے اڳلے جو مہمان ہیں ان کے حوالے سے ان کا تعارف کروا دوں۔ اڳلے جو ہمارے شاعر تشریف لائے ہیں وہ ڈیرہ اسماعیل خان سے ہیں۔ نام ہے ان کا رمضان کاوش، معروف سرائیکی شاعر ہیں جن کی کتاب فجر تھی ڳئی اے، فجر تھی ڳئی اے، یعنی وݙا ویلا تھی ڳیا ہے، 2022 میں چھپ کر سامنے آ چکی ہے۔ یہ غزلوں کا مجموعہ ہے۔ اس کے علاوہ آپ گیت نگار بھی ہیں، آپ کے سینکڑوں گیت نیشنل لیول کے بہت سارے گلوکار گا چکے ہیں اور وہ بہت مشہور ہوئے۔ مشہور گیتوں میں مونجھا نہ تھی او کملا، ہر کہیں دے نال تھیندا اے، اور غیراں دے سنگ توں عید منا، عیداں منا کے علاوہ بھی بہت سے گیت ہیں جو عوامی حلقوں میں مقبول ہوئے ہیں۔ آپ درس و تدریس سے وابستہ ہیں۔ ریڈیو پاکستان ڈیرہ اسماعیل خان میں مشہور سرائیکی پروگرام وسدیاں جھوکاں کے کمپیئر ہیں۔ سرائیکی بزم انمول سرائیکی سنگت حافظ آباد کے جنرل سیکرٹری بھی ہیں۔ 25 سال سے ان کی یہ سنگت کام کر رہی ہے، مادری زبان اور ادب کی ترقی اور فروغ کے لیے کوشاں ہیں۔ تھوڑا سا ان کا نمونہ، میں بھی تھوڑا سا فائدہ لے لوں، بس اس کے بعد میں بھی بالکل قطعاً وقت نہیں لوں گی۔ غزل ہے ان کی، فجر تھی ڳئی اے سے۔ آپ تشریف لے آئیں رمضان کاوش صاحب، آپ کی بھرپور تالیوں میں تشریف لائیں رمضان کاوش۔ ݙکھ سݨیندے سݨیندے فجر تھی ڳئی اے، ݙکھ سݨیندے سݨیندے فجر تھی ڳئی اے، دل ولیندے ولیندے فجر تھی ڳئی اے۔ میݙے ویڑھے وی چن دی ہووے چانݨی، چن ڳلیندے ڳلیندے فجر تھی ڳئی اے۔ اساں کاوش جڳاراں دے عادی ناسے، راہ بھلیندے بھلیندے فجر تھی ڳئی اے۔ جناب رمضان کاوش۔ حاضرین محفل، جناب صدر صاحب، السلام علیکم۔ میݙا تعلق ڈیرہ اسماعیل خان نال ہے۔ فجر تھی ڳئی میݙا پہلا سرائیکی شاعری مجموعہ ہے، جیندے وچ غزلاں ہن۔ تے اس کتاب دے اتے بڑا ہک ایوارڈ میکوں پہلے وی مل چکا ہے، آل پاکستان علامہ اقبال ایوارڈ بزم علم و ادب سیالکوٹ دی طرفوں۔ تاں صدر صاحب دی اجازت دے نال اسی کتاب دے وچوں ہک غزل دے چند اشعار پیش کریساں۔ جی، فجر تھی ڳئی، یہ میری کتاب ہے۔ اور یہ Saraiki Institute of Language, Art and Culture Ahmad پور شرقیہ نے شائع کی ہے۔ تو اس میں غزل ایک لکھی ہے۔ میݙی وفا تے ہمیشہ توں او جو شک کریندا ہے، کریندا راہوے۔ میݙی وفا تے ہمیشہ توں او جو شک کریندا ہے، کریندا راہوے۔ عجیب شخص ہے، سیاݨا تھی کے ہی غلط سچیندا ہے، سچیندا راہوے۔ واہ، واہ۔ مہربانی سر۔ عجیب شخص ہے، سیاݨا تھی کے ہی غلط سچیندا ہے، سچیندا راہوے۔ سفر محبت دا رازداری بنا کݙاہیں وی نی توڑ چڑھدا۔ او ڳالھ آپس دی شہر سارے کوں ونڄ ݙسیندا ہے، ݙسیندا راہوے۔ واہ۔ تے اونکوں پتہ ہے ہوا جو آئی تاں سارا لکھا مٹا چھڑیسی۔ واہ۔ اونکوں پتہ ہے ہوا جو آئی تاں سارا لکھا مٹا چھڑیسی۔ تہیں تاں اکثر او ریت تے میݙا ناں لکھیندا ہے، لکھیندا راہوے۔ واہ۔ تہیں تاں اکثر او ریت تے میݙا ناں لکھیندا ہے، لکھیندا راہوے۔ تے اے وکھری ڳالھ اے جو عید تے وی نئیں ملدا ساکوں کنی کریندا اے۔ اے وکھری ڳالھ اے جو عید تے وی نئیں ملدا ساکوں کنی کریندا اے۔ تے باقی لوکاں کوں عیداں متوں او ڳل جو لیندا اے تاں لیندا راہوے۔ واہ۔ اے وکھری ڳالھ اے جو عید تے وی نئیں ملدا ساکوں کنی کریندا اے۔ تے باقی لوکاں کوں عیداں متوں او ڳل جو لیندا اے تاں لیندا راہوے۔ او نئیں ٻلیندا تاں ہتھ میݙے کوئی پہاڑ تلے تاں کونی آ ڳئے۔ او نئیں ٻلیندا تاں ہتھ میݙے کوئی پہاڑ تلے تاں کونی آ ڳئے۔ میݙے حسد توں او دشمناں نال ہتھ ملیندا اے، ملیندا راہوے۔ بڑی مہربانی سر۔ تے او ڄاݨدا ہے انہاں رقیباں نے کتنے وسدے اڄاڑ چھوڑن۔ او ڄاݨدا ہے انہاں رقیباں نے کتنے وسدے اڄاڑ چھوڑن۔ او وت وی کاوش صلاحیں غیراں دیاں منیندا اے، منیندا راہوے۔ او وت وی کاوش صلاحیں غیراں دیاں منیندا اے، منیندا راہوے۔ عجیب شخص ہے، سیاݨا تھی کے ہی غلط سچیندا اے، سچیندا راہوے۔ تے اگر سر اجازت ہووے تاں ہک غزل۔ دو تین شعر سݨا۔ مختصر رکھیسو ذرا۔ جی بالکل جی۔ اے عشق موسم تیݙیاں بہاراں دی خیر ہووے، نکھردے پھلاں نکلدے خاراں دی خیر ہووے۔ جنہاں دی ہک ہک نشاݨی وچ ہن ہزار یاداں، گزر ڳئے ویلے دے سنگیاں یاراں دی خیر ہووے۔ تے بھٹک بھٹک کے جنہاں چوں ملیا ہے میکوں چانݨ، بھانویں اندھارے ہن انہاں اندھاراں دی خیر ہووے۔ جے ڈھہہ پیاں تاں لٹیرے رب ڄاݨے کے کریسن، جے ڈھہہ پیاں تاں لٹیرے رب ڄاݨے کے کریسن، دلاں دیاں نازک دیاں دیواراں دی خیر ہووے۔ اڄڑ اڄڑ کے چمن ولا پئے آباد تھیندن، خزاں تیݙے ݙتے اعتباراں دی خیر ہووے۔ تے جنہاں کوں دولت دا ماݨ ہے کاوش، انہاں کوں دولت نصیب ہووے۔ جنہاں کوں دولت دا ماݨ ہے کاوش، انہاں کوں دولت نصیب ہووے۔ اساݙے دل دی ایہا دعا ہے جو بے سہاراں دی خیر ہووے۔ اے عشق موسم تیݙیاں بہاراں دی خیر ہووے، نکھردے پھلاں نکلدے خاراں دی خیر ہووے۔ شکریہ سر۔